حضرت عیسیٰ علیہ السلام نے بارہ برے کسی پیالہ اس مبارک تو نہ سکا اور اسی بالش تصور تو نہ سکا بس بغل اٹھی خلق کتا ان آقا اللہ میں دینے کرے گا اسے دیس اگر عیسیٰ علیہ السلام دریانہ کنارہ ہم دن سفر کرسا کدرے نہیں گٹے خانا اسے بندہ اسے تینا دن کاتن نہ کیرہ گا دیوئے تینا دن دکھا نہیں خاچا حضرت عیسیٰ علیہ السلام اچھا دوانا کیرہ ہم بند خاچی حضرت عیسیٰ علیہ السلام بارش کی تینا گوری بزنس دستان یا پیالہ ہونا سمو کے مول آئینا خانا سے بند اس دن چنگ کر دیر کنی مرے حضرت عیسیٰ علیہ السلام بارش دنوں دیر کنی مرے پیالہ ہوتی نا اس جزے اللہ تعالیٰ فرمائے فکوان نی زیادہ غریب یا تا زیادہ غریب نی تو غریب ہی نہ اس رہ کرنے کے لئے ای دین کا توٹ ای غریب اسٹ اللہ فرمائے فکتا غریب ہم جان نما دو